अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। अल्हम्दुलिल्लाह इस चैनल पर 7 सिपारे मुकम्मल हो चुके हैं और 8वें सिपारा भी निस हो चुका है। 8वें सिपारे में सूरतुल अनआम मुकम्मल हो रही है। कल अल्हम्दुलिल्लाह लास्ट लेसन में हमारी सूरतुल अनआम भी मुकम्मल हो चुकी। आज हम शुरू करने लगे हैं सूरतुल आराफ। तो तवज्जो से समाअत फरमाइएगा और इसको आगे से आगे शेयर भी कीजिएगा, जैसे आपका फायदा हुआ ताकि दूसरे लोगों का भी फायदा हो सके। सूरतुल अअराफ मक्किया। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अलिफ लाम मीम साद। अलिफ लाम मीम साद। किताबुन उन्ज़िला इलैका। किताबुन उन्ज़िला इलैका फला यकुन फी सदरिका हरजुम मिन्हु लितुन्ज़िर बिही वज़िक्रा लिलमुमिनीन। इत्तबि'ू मा उन्ज़िला इलैकुम मिर रब्बिकुम वला तत्तबि'ू मिन दूनिही औलिया क़लीलन मा तذكرون। वकम मिन क़रियतिन अहलकनाहा फजाअहा बअसुना बयातन औ हुम क़ाइलून फमा कान दअवाहुम इज़ जाअहुम बअसुना इल्ला अन क़ालू इन्ना कुन्ना ज़ालिमीन। फलनस्अलन्न الذين أرسل إليهم ولنسألن المرسلين فلنقصن عليهم بعلم وما كنا غائبين والوزن يومئذ الحق فمن ثقلت موازينه فأولئك هم الفاسقون ومن خفت موازينه فأولئك الذين خسروا أنفسهم بما كانوا بآياتنا يظلمون ولقد مكناكم في الأرض وجعلنا لكم فيها معايش قليلا ما تشكرون ولقد خلقناكم
ولقد خلقناكم ثم صورناكم ثم قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس لم تكن من الساجدين قال ما منعك ألا تسجد إذ أمرتك قال أنا خير منه خلقتني من نار وخلقته من طين قال فاهبط منها فما يكون لك أن تتكبر فيها فاخرج إنك من الصاغرين قال أنظرني إلى يوم يبعثون بسم الله الرحمن الرحيم ألف لام ميم صاد كتاب أنزل إليك فلا يكن في صدرك حرج منه لتنذر به وذكرى للمؤمنين اتبعوا ما أنزل إليكم من ربكم ولا تتبعوا من دونه أولياء قليلا ما تذكرون وكم من قرية أهلكناها فجاءها بأسنا بياتا أو هم قائلون فما كان دعواهم إذ جاءهم بأسنا إلا أن قالوا إنا كنا ظالمين فلنسألن الذين أرسل إليهم ولنسألن المرسلين فلنقصن عليهم بعلم وما كنا غائبين والوزن يومئذ الحق فمن ثقلت موازينه فأولئك هم المفلحون ومن خفت موازينه فأولئك الذين خسروا أنفسهم بما كانوا بآياتنا يظلمون ولقد مكناكم في الأرض وجعلنا لكم فيها معايش قليلا ما تشكرون ولقد خلقناكم ثم صورناكم ثم قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس لم يكن من الساجدين قال ما منعك ألا تسجد إذ أمرتك قال أنا خير منه خلقتني من نار وخلقته من طين قال فاهبط منها فما يكون لك أن تتكبر فيها فاخرج إنك من الصاغرين صدق الله العظيم.